ጸጋን ሰላምን ናይ ጎይታና ኢየሱስ ክርስቶስ ምስ መንፈስኩም ይኹን ምሳኹም ዘለኹ ከም ትልሙድ ሓውኹም ዮናስ ሕጂ ግና ምናልባት ነዝናትና ቪዲዮ ተካተሉ ዘለኹም ሰባት ሓደ አርእስቲ ሒዝና ንጓዓስ ከም ዘለና ትፈልጡ ኢኹም እቲ ርእስቲ ድማ ሕጂ ግና ዝብል እዩ كم فلا ملاخلهم معنتي مدام نمتاهم قبل لينا حجي جنا سلا حجي جنا كنزارب كلنا إذا حجي جنا زول أستمرو أولس حزوز وز أستمرو كم زخانة نايت أجا وانجيل أستمرو كم زخانة أولس حواريا كابتن أسر تخلت حواريا فلي بزبلة سلطانن مسرتن كمستوهبه نجرنا له أنا كم تستوهبه نتأجى أملاخ كم كإلى هناس أخوينا مسرت سرتكو كالعون قبل علو يهنس الله نفس وكفكس كم يجرو همزة هنس يتأنكك مخنياتو بزيك أتصورت مسرت نسخة إيسوس كريستوس قال مسرت كسر الزخل قطة حدا وكايل بون يلنا جرناي سلازي أولوس دسرته مسرت هالو أولوس كسرت كاللوجن كسرته نخسرت ذهابوجن قويتا إيسوس كريستوس بتستسرت مسرت ناي تسقاون جيلي زبال بعلو بأولوس كنقرنا خلو أقول قلتك سأزف السمن تقولي إيسوس كريستوس ذهب النعيو كسأزودن ننبسي أين حسير لاني كم كبر تجري دما أيري أني أقول قلتي دما وانجيل تسقى أملاخ مسباغيو سلزب أولوس ناي تسقى وانجيل زبها الحزو برخت مسئلناي ناي تسقى وانجيل زبها الانجرا حزو مسئلنا الزوانجيل زي دك سبات كما يلوم كصدقو خمزلهم دك سبات بخما يوم زدحنو دك سبات بخما يوم زقدسو زنجر وانجيل الزوانجيل زي نا اغزيابير فقاد ابزي زمن زي كما يكم زخونه زنجر زماني وانجيل الزوانجيل زي ابز زمن زي سبن اغزيابيرن كما يلو بحاده خنبر كم زلو زنجر وانجيل الزوانجيل زي نايت أجا وانجيل يزبال. سلازري هم أبز نايت أجا وانجيل حادث أولس حزوز مسا أستمرون تايو حجي جنا زبلي. إذا حجي جنا زبل أستمرو نايز زمن زي أستمري. ناي حجي أستمري. حجي جنا نسخاب بكريستوس يسوس انت دا أهليها كنا نيبل كان. حجي جنا نسخاب بكريستوس يسوس أبز أمن كارلو سب صادقيها. حجي جنا نسخة أبغيتا أب يسوع كريستوس زأمن كارلس جزء بأملاخ فلوت إخا نأملاخ دما فليت كايها حجي جنا نسخة نقولتا يسوع كريستوس أب زأمن كارلو كأسبت بسم يسوع كريستوس بمنفس أملاخن تحاسب كان تقدس كان نزيه كان إخا حجي جنا نسخة نقولتا يسوع كريستوس أب زأمن كارلو كأسبت ناي كريستوس أكالها حجي جنا نسخان كريستوس أبزا أمن كارلو كتبت بمنفس قدوس تحاتيم كايخا إذا منفس زدما كسا معالتن دحنت إيه حاتيمكا سلازي حجي جنا بقويتا بإيس كريستوس أبزا أمن كارلو كتبت نسخا محدر منفس قدوس كوين كايخا حجي جنا بقويتا بإيس كريستوس أبزا أمن كارلو كتبت نسخا بيت مقدس إجزي أبير كوين كايخا حجي جنا إذا حجي جنا زبل قال كاب مسكالي زي جمر إذا حجي جنا زبل أستمره كاب تنسى كريستوس يجمر إذا حجي جنا زبل أستمره كاب تسقى مغلاسو كاب تسقى مفساسو كاب فقر إجزيابير مفساسو كاب منفس إجزيابير مفساسو يجمر سلازريهم نقولو زدحن تسقى أملاخ تقريص الله نقول زدحن تسقى أملاخ تقليص الله إذا تسقى زدما
نخحدتن نعلماو منتن حدقنا أبزا مدرزيا بصدقن بقدسنان እግዚአብሔር በመምሳል ንኽን ማለስ ያስተምረናል ለብል ስለዚህ ንኹሉ ዘድሕን ጸጋ ተገሊጾል እዚ ንኹሉ ዘድሕን ጸጋ ተገልጸ ማአሲ ሕጂ ረኻለኻ ጳውሎስ ሕጂ ግና እንዳበለይዝ ነገርና ስለዚህ ሓደሰ በጎይታ በኢየሱስ ክርስቶስ ሕጂ እንተዳ አሚኑ መንፈስ ቅዱስ ፈሲስወሎ كبرن سمي يخون بقولتها بإيسوس كريستوس حجي أنت دا أمينك محدر منفس قدس كون كاللها محدر إغزيابير كون كاللها بقولتها بإيسوس كريستوس حجي أنت دا أمينك بمنفس قدس تحتمك ناي كريستوس أكل كوين كاللها بقولتها بإيسوس كريستوس حجي أنت دا أمينك ولد إغزيابير كون كاللها بقولتها بإيسوس كريستوس حجي أنت دا أمينك بكريستوس أب أملاخ تصوير كالله بقولتها بإيسوس كريستوس حجي أنت دا أمينك مس كريستوس هو تقبل كالله بقولتها بإيسوس كريستوس حجي أنت دا أمينك إغزيابير مس كريستوس هتنسيك بكريستوس غير دما أب سماي مس كريستوس أمير كالله حجي جنا زل أستمره أنا قرب أتنبيه لكم على استرث بعلكم داسنعهم بدم بكت مساتولون بدم بدمنا أملاك كتقربون زي أمنكمن حجز بالتمرت بدم بنخردعكم الناس اللهم بدقف منفس قدس دم مسحف قدس الناس نعهم ناي حجنا ناي زمن زوانجل بزقبع كردعكم محسن تاي بقويتا بإيسوس كريستوس دم لوايا محالف لما عند دم أبقلاسيس كدنا خرينا كم تفلتو أبرومي حجنا زي بالتمرت رئينا أب قرنطس حجنا زبل تمترينا أب غلاطيا حجنا زبل تمترينا أب إفسون حجنا زبل تمترينا لومدما أب قلاسيس ناي موداتا كم زبلكم السخوم قصيلكم اصنعيكم حجنا زبل تمرتي أب قلاسيس كنا دمالو معانتي كم فار أملاك رينا كم زبل حساب الله إذا حجنا تبل نبينا يتمسيناون إلى دغاغيمه أولس حجنا أتبل قال نبينا يكون زمصا قدم كم زنبركم يبلمو حجنا يلحقي أبزون كومي يخبرنا نسخاتكم قدم نز نغرات إذ እናገበርኩም ተነብሩ ነበርኩም حجي جنا نسخاتكم كاب قطعة كاب حرقان كاب كفآت سمسب كاب مصلام كاب زصيف زربا زبله كله رحاقو يبلنا له زي ناي كريستنا سنه مغوار استمرو ياو نسو كالو جيس لازم وصو حجنا زبل حساب سلازرلو ግን ነው ምልዕል ያለሁ ጳውሎስ አብ ቆላሲስ መጽሐፍ ክዛረብ ኮሎ ካብ ምዕራፍ 3 ከፈደ ሓደ እንትራሪኹም ደጊም ምስ ክርስቶስ ካሞት ተንሲእኩም ኢኹም እሞ ቀልብኩም ኣብታ ኣብ ሰማያት ዘሎ ነገራት ኣብቲ ክርስቶስ ኣብ የማን አምላኽ ተቀሚጥዎ ዘሎ ግበሩ ይብለና انتايكم قلبكم امركم نافتا امدر زلو زي كونس نافتا ابسما زلو يقلب كمي مويتكم يخون هيوتكمون مس كريستوس اب املاك تسويرا الله اتي هيوتكم زخونه كريستوس مستغلصه مسخومون مسو بخبري كتغلصو يخون يلو بامنات زغاطم ነገር ነጊርና መቸማይ መትካን دقيم مس كريستوس كاموت تنسيئكم يخم ترايلوكا مويت كاري خانسخا نغورو غن حدا سب مس امنه مس كريستوس مويتيو امنتن كونتن زبال حساب الله نسو خاله غيزه خنموصينا سلازي مويت نائنا بمنتاي بامنت مويت نائنا مالتي مس كريستوس مويتنا بمنتاي بامنت سلازي مس كريستوس كم زموتنا كم استقبرنا كم استنسانا حبيرو أفضل حمشة كم زيلنا سلازي نتسقاو تمنيتكم مالت منزرنا رخصت فتوات سقا كفاءات تمنيت اتعاملو خطاوت تعوت زخونة الساعة قتالو سلام تايم مسكروسا سميتكم يخم يا قتالو هاراي بسر إذن قرات زي قطع أملاخ أبتم نأجزي أبير زي الزازو يورد الله أمن أبتم نأجزي أبير زي الزازو
ኣማን ሰብ ከን እግዚአብሔር ይእዘዝን ዝብል ካላ ሓሳቢ ሃራይ ንስኻትኩም ቀደም ነዚ ነገራት እዝናገበርኩም ትነብሩ ነበርኩም ሕጂ ግና ንስኻትኩም ካብ ቁጣዓ ሕጂ ግና ንስኻትኩም ካብ ቁጣዓ ካብ ሕርቃን ካብ ክፍኣት ስምሰብ ካብ ምጽላም ካብ ዘጸየፍ ዘረባ ዘበለ ኩሉ ረሓቁ ሪኢኻ ኣለኻ መን ከም ዝኾንካ ነጊሩካ መን ከም ዝኾንካ ምስ ነገረካ ናይ መንነትካ ስርዓት ወይ ድማ ኣብ መንነትካ ኮይንካ ክትነብር ከም ዘለካ ድማ ይነግረካ ኣሎ ለቡ ኣስተውዕል ቀደም ብስጋ ስምዒት ብመንዝርና ርኽሰት ፍትወት ስጋ ክፍኣት ተንኮል ኣምልኮ ተጣዖት እዚኦም ኣባኻትኩም ነይሮም ንስኻትኩም ቀደም ነዘም ነገራት እዚኣቶም ትገብሩ ነርኩም ስለምንታይ ንኣምላኽ ስለ ዘይትእዘዙ ምክንያቱ እዞም ነገራት እዚኣቶም ኣብቶም ንኣምላኽ ዘይእዘዙ ቁጣ ኣምላኽ ይግለጽ ኣሎ ኢልና ሕጂ ግና ካብዞም ነገራት እዚኣቶም ረሓቁ ኣማኒ ስለ ዝኾንካ ካብ ኣምልኮ ተጣዖት ውፃእ ኣማኒ ስለ ዝኾንካ ካብ ሓጢያት ካብ መንዝርና ካብ ርኽሰት ካብ ስስዐ ካብ ስምሰብ መጸላም ካብ ተንኮል ካብ ትዕቢት ረሓቅ እዞም ነገራት እዚኣቶም ኣባኻ ክግለጹ ኣይግባእን ናትካ ክብሪ ይኩን ንዓኻ ዝምጥኑ ኣይኮኑን እዚኦም ክንገብሮም ንኽእል እዚ ክፍጸም ዝኽእል እምበኣር ብሓይልና ብፍጹም ኣይኮነን ኣብ ስጋ ኮይንካ ነዞም ነገራት እዚኣቶም ክስዕሮም ኣይትኽእል ኢኻ ስጋ ናይ ስጋ እዩ ዝሓስብ መንፈስ ድማ ናይ መንፈስ እዩ ዝሓስብ ስለ ስጋ ምሕሳብ ሞት እዩ ዘምጽእ ስለ መንፈስ ምሕሳብ ድማ ህይወት እዩ ዘምጽእ ከም ዝብል ኣብ ስጋ ኮይንና ካብዞም ነገራት እዚኣቶም ክንላቀቕ ኣይንኽእልና ሪኢኻ ኣለኻ ክብርና ኣምላኽና ይኹን ኩሉ ግዜ እንጠቕሶ ጎይታ ኢየሱስ ክርስቶስ ንጳውሎስ ክልእኾ ከሎ እንታይ ኢልዎ ግብረ ሐዋርያት ምዕራፍ 26 ዘሎ ንዓይ ብምእማን ሕድገት ሓጢአት ክረኽቡ ሓደ ካብ ስልጣን ሰይጣን ናብ ኣምላኽ ክምለሱ ክልተ ካብ ጸልማት ናብ ብርሃን ክመጹ ሰለስተ መንፈሳዊ ዓይኖም ከተብርሃሎም እልእኻ ኣለኹ ሓደ ሰብ ምስ ኣመነ بكرسوس يسوس مسامن حرقت حاتيات كما قصبت عيني يركب كلايس كاب سلطان سيطان ناب اغزيابي سلطان سيطان سيطان ابلع لمن يدسلطن ابزوم نغرات زياتهم كاب سيطان زي وصه كاب سيطان زيم لتسب كاب زي نغر زي كاب زموت كاب منزلنا كاب كفات كاب تنكل كاب امخطات كاب سسعه كاب قتلت كوص ايكرني مخنيات اذ سبزي ناي سيطان تازازاي باولوس كزاربنا كله افسان ምዕራፍ 2 እንታይ ዝብል ንስኻትኩም በበደልኩምን በኃጢአትኩምን ሞታት ነበርኩም حراي بفقاد ذا عالم زيا تمرحوا نبركم بفقاد ذا عالم زيا تمرحوا نبركم اي تاماليتي ناي ذا عالم زيا مراحم منيو الشيطان يكونن اب قداماي قرنطوس ምዕራፍ اب كلاي قرنطوس ምዕራፍ 4 نغيرنا له املكت يوحنس ምዕራፍ 5 نغيرنا له ناي ذا عالم زيا غزائي منيو سيطاني سلازي بفقاد ذا عالم زيا تمرحوا نبركم مالت بفقاد ناي ديابلوس تمرحوا نبركم مالتي قصيل والله ناتم حجي لإግዚአብሔር زي الزازو سبات زملخ رخص منفس حالك أجزاء تأير تأززو نبركم سلازي حدا زي أمن سب أب كريستوس زي اللسب فاتيو يفتى أيفتى بزي قدس كل جزء أب تحت سيطاني يفتى أيفتى بزي قدس كل جزء أب تحت زم باولوس غريس زلو نغراتي أب تحت الساعة أب تحت زموت أب تحت منزلنا أب تحت كفء تمنيت أب تحت أمل خطأوت أب تحت قتلاتي يدلي أيدلي بزي قدس مخنياتو أبزا عالم زي أكساب زلا كابزا عالم زي أكساب زي ملته نتحجينتهم لإግዚአብሔር زي إزازو السمات زملخ رخص منفس حالك أجزاء تأير تأززو نوركم زي أمن سب كل جزء نديابلوس إزاز فتو أي تفتو بزي قدس إمانلو أي ثمانلو بزي قدس إزي وانجيل سلازوكنا نقارو قن
حدا سب بقويتا بيس كرسوس مس أمنا جن نعاي بإيمان حرقة حاتيات كروخ بيوم حراي كاب سلطان سيطان دما ناب أملاخ ناب زجرم ناب منجست ودي أمزموز سلازي مس أمنا كاب دياولوس تلاقينا هنا إذا بحيلنا يكون بحيل إجزي أبيهري أبز عالم زي أننا نبرنا أب أدم كوينا أب أرجيت أدم كوينا እቶም ንአምላኽ ዘይእዘዙ እቶም ብስጋ ዘለው ንአምላኽ ከገልግልዎ አይኮነሎምኒ ይብል ጳውሎስ ከዛረብ ከሎ ኣብ ሮሜ ምዕራፍ 8 ፋውሎስ 9 እቶም ሮሜ 8 እቶም ብስጋ ዝምርሑውን ንአምላኽ ክሕጉስዎ አይከኣሎምን እዩ እቶም ብስጋ ዝምርሑ ማለት እቶም በአዳም ዝምርሑ ማለት ንሕና ግን نتقدم تنبلوز نبركم بكفت من استولا شو أرجيت سبنت كنتطو من يزي أداميا نتقدم تنبلوز نبركم بكفت من استولا شو أرجيت سبنت كنتطو حراي نأدم كنتطو من يعطو كريستوس أم مسكال مسموته نأدم مبكعي يجرلو أم مسكال دما ودما بتنسى حدش سبي تفتري سلازي نتقدم تنبلوز نبركم بكفت من استولا شو أرجيت سبنت كنتطو مسألة بأمر محدث تحدثو دما يلنا كسر شو نتبع رأي እግዚአብሔርን بصدقن بقدسنان زتفطر حدش سبد ما لبسو إذا حساب زلك أب ቆላሲሱን አለ ስለዚህ ጳውሎስ ዝብለና ዘሎም ባር ስለዚህ ነቲ ስጋዊ ትምኒትኩም ማለት መንዝርና ረኽሰት ፍቶት ስጋ ክፉእ ትምኒት ተአምልኮ ጣዖት ዝኾነ ስስዕ ቀተሉ በሰርዕ ዝነገራት እዚ ቁጣ አምላኽ አብ ኣብቶም እግዚአብሔር ዘኢዘዙ ይወርዲዩ ንስኻትኩምን ቀደም ነዝነገራት እዚ እናገበርኩም ትነብሩ ነበርኩም ሕጂ ግና ንስኻትኩም ካብ ቁጣዓ ካብ ሕርቃን ካብ ክፍኣት ስምሰብ ካብ መጸላም ካብ ዘጸይፍ ዝረባ ዘበለ ኩሉ ረሓቁ አላህ ረሓቁ እግዚአብሔር አምላኽ ኃይሊ ዝበና አታ ደቂስ ካዘለኻ ተንስ እግዚአብሔር ከብረሃልካ እሞ ከምስተዋለ እዚ ነገራት እዚ ንገብሮ እግዚአብሔር አምላኽ አባና ኮይኒ ክርስቶስ ኃይሊ ስለዝበናይ ደጊም ተሕት ጸጋምበር ተሕት ሕግ ስለዘይኮንኩም ኃጢአት አይመልከኩምኒው ኢብናይ ካብ ሕግ ተፋትሕና ኢና ካብ ሕግ ተፋትሕና ኣብ ተሕት ጸጋ ስለዘለና ጸጋ ድማ እንታይ ዝብል ዓለማውነትን ክሕደትን ሓዲግና ኣብዛ ምድሪ እዚኣ ወይ ኣብዛ ዓለም እዚኣ بصدقن بقدسنا بمنفساዊ ህይወትን ንኽንማለስ የስተምህረና መን እዚ ጸጋዚ ኣብ ልዕለና ብኹሉ ጥበብን ፍልጠትን ፈሲሲ እቲ ብዘሎ መዝገብ ጥበብን ፍልጠትን ዘለዎ ክርስቶስ አባና ኣሎ ስለዚ ከምቲ ቀደም እንብሮ ዝነበርና ይኮነን ክንደይ ኮፈቲና አይናቱም ሰባት ካብ ኃጢአት ንኽንረሕቆ ካብ መንገድ ዲያብሎስ ንኽነምልጥቆ ክንደይ ፈቲና አይናኩ ነገሩ ግን እዚ መንፈስ እዚ ምስተቀበልና ግን እዚ ጸጋዚ መስፈሰሰና ግን በኃይልና ዘይኮነስ በኃይልኻ ሁሉ ኢልና ንዑ መንነትና መስወፈና ግን ኣብ ትሕቲ ጸጉኡ ምስተንበርከኽና ግን ጸጉኡ አልዕልና በኃይልና ንኃጢአት ክንቃወመሉ ኣብ ዝመደብና ጊዜ መመሊስና በብዕጽፊ ኣብ ኃጢአት መመሊስና ንበዓጥ ነርና ሎሚ ንኃጢአት ክንቃወመሉ እንፍትን ነርና ንጽባሕቱ ግን ድርብ ናይሎም መሊስና ኣብ ኃጢአት ንወድቕ ነርና ነገሩ ግን እግዚአብሔር የርኡኹም እግዚአብሔር ድማ አይነ ልቦናኹም ይብራሃልኩም ነዚ ጸጋዚ ምስተቀበልናዮ ምንም ዓቕሚ የብልና ንስኻኻ ኃይልና ንስኻኻ ዋልታና ኢልና ኣብ ትሕቲ ጸጋ ምስተንበርከኽና ግን ንኃጢአት ከም ንጽየፍ ገርና ክብሪ ንሱ ይኹን ሕጂ ግና ጸጋና ጎይታና ኢየሱስ ክርስቶስ ምስ መንፈስኩም ይኹን ሰላም